بلوچستان ءِ جتائیں شہراں ترندیں ہور ءُ ہاراں تباہی کتا۔ جعفر آباد ءُ نصیر آباد ءَ اثرمندیں مردم کمک ءِ راہ چار انت، چوشکہ نصیر آباد ءِ ہارا چہ اثرمندیں دمگاں غذائی قلت ودی بوتا۔ علاج ءِ آسراتی واستہ ہم جنجالانی دیمپانی انت۔ ہمے وڑا جھل مگسی دگ پرشت پروش ءِ آماچ انت۔ ہورانی سبب ءَ قلعہ عبداللہ ماچکا کور سر اتکگ، فصل ءُ باگاں تاوان داتا۔ قلعہ عبداللہ ءُ زیارت ءَ مزنیں کچ ءَ دگ، پل ءُ لوگ آپ ءَ گوں وت برتگاں۔ زیارت کوئٹہ مزن دگ معطل، چوشکہ سبی ءَ چہ آؤکیں گاڑی بیجی کور ءَ برتا، اے موہ ءَ دو مردم بیران بوتا۔ بلوچستان ءِ جتائیں شہراں ترندیں ہور ءُ ہاراں تباہی کتا۔ جعفر آباد ءُ نصیر آباد ءَ اثرمندیں مردم کمک ءِ راہ چار انت، چوشکہ نصیر آباد ءِ ہارا چہ اثرمندیں دمگاں غذائی قلت ودی بوتا۔ علاج ءِ آسراتی واستہ ہم جنجالانی دیمپانی انت۔ ہمے وڑا جھل مگسی دگ پرشت پروش ءِ آماچ انت۔ ہورانی سبب ءَ قلعہ عبداللہ ماچکا کور سر اتکگ، فصل ءُ باگاں تاوان داتا۔ قلعہ عبداللہ ءُ زیارت ءَ مزنیں کچ ءَ دگ، پل ءُ لوگ آپ ءَ گوں وت برتگاں۔ زیارت کوئٹہ مزن دگ معطل، چوشکہ سبی ءَ چہ آؤکیں گاڑی بیجی کور ءَ برتا، اے موہ ءَ دو مردم بیران بوتا۔